بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على من بعثه الله رحمة للعالمين، نبينا وحبيبنا محمد وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الغر الميامين. أما بعد، محترم سامعين، معزز بيين، مكرم أستاذ شيخ المربيون، سلام الله عليكم ورحمته وبركاته. أشعر بقون حفظ من مدأسو، حياكم الله. أزي أنرار حسي حطلم الدرس لير علم شمبر بكوريسو تاريك جمعة الآخرة سد شوف عالشاليش هجري من سلسلة دروس الإرشاد إلى صحيح الاعتقاد. حطلم برد درس الرب هو المعبود من الأصول الثلاثة للإمام محمد بن عبد الوهاب رحمه الله ورضي عنه. قال لي درس مدي أنا رالحسي تنان بنيادي مسألة زين المتعلق خبر مدي سؤاله: من ربك؟ ما دينك؟ من نبيك؟ فإلى سؤال من ربك تورب خنا تيان دل الأدلة الساتب زدي على رب المراد معبود. خبر مدى توار خالق خنا، رازق خنا، مالك خنا، مدبر خنا، يعني المتعلق سؤال خبر مدى سؤال ودي توار معبود في خارع عبادة كلها. توي رب المراد لك خلام معبود كيا الله سبحانه وتعالى على خونك عبادة المستحق نوك يلا مستحق نودي الله على خونك الرب نودي عن الله على خونك الرب نودي عن الله بوليري خونك عبادة المستحق نيسبه. أزيا مصنف رحمه الله تعالى كخار: والرب هو المعبود. رب هدي يستحق العبادة. وجود ملك خونك عبادة المستحق إلا الرب زبانك الله سبحانه وتعالى الخالق الرازق المالك المتصرف. الرب هو المعبود الذي يستحق العبادة. بعده والدليل قوله تعالى: يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. الله سبحانه وتعالى آية بمدي تمام بشرية خطاب: يا أيها الناس، يا أيها الذين آمنوا. يا الذين آمنوا يبقى خاص خطاب أهل الإيمان. الله بقول الناس خلت بيقول قل لها أني آدم ورفوان بيقول آدم ورفوان بيقول قل لها توي بيقول الخطاب ورر: اعبدوا ربكم. توار الرب زباسي إبارة أجزات عبادة قراق كيا إبول دي عبادة المستحقية الذي خلقكم إبا توار الرب ويدا وجد الله. تبع عبادة المستحق الله إبا الرب ديان الله إبا خالق ديان الله الذي خلقكم زبينك توار الرب ويدا وجد. بعد خذ والذين من قبلكم لعلكم تتقون. توار أجزدون إنسان كزوري ويترى الله فويدا وجه لعلكم تتقون تاكي توار التقوى حاصل قري فرقا. تقوى مني الله يعني توار دي الله عذاب الدرميان ملف فردا عنون يعني مقصد الله أمر جدين اتباع قرا الله مرا جدين تدور تاك
আল্লাহর আমরের ইত্তিবা আল্লাহর মানার তু দূরে থাকাই বলতে তাকওয়া তো আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমর গজিদের সবচেয়ে বড় আমর কি التوحيد আল্লাহ এক জাতের ইবাদত করা তো আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা মানা গজিদের সবচেয়ে বড় মানা আল্লাহর সাথে ইবাদত করিবা দে আল্লাহর ইবাদত করিবা দে আল্লাহর সাথে শরীক ন করিবা ইবাদত মধ্যে শরীক ন করা এই বলতে বড় মানা الذي جعل لكم الارض فراشا زبين کی زمینر تو اللہ فراش بنائیے بستر بنائیے میاد والسماء بناء سانر تو اللہ بول صد بنائیے وانزل من السماء ما الله يؤتو تو اللہ زر لمائیے فانی لمائیے زفانی لیر اللہ سبحانه وتعالى زمین تو اللہ مختلف فروٹ کرنے لئیے رزقا لكم بعد خد الله فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون اي خالق با زيبه توار رفوده گجه توار اگرگين رفوده گجه آسمان زبين الله توار الله فراش بنائیے بستر بنائیے آسمان الله صد بنائیے یہ آسمان تو توار حسفانی نازل گجه زفانی لیر الله سبحانه وتعالى زبين تو توار الله مختلف شکل رزق کل بایر گجه الله لا تجعلوا ایبر فاتی এবার খনম মখলুকরি এবার বরাবরি নগরিবা এবার খনম মখলুক এবার ফিরিস্তক নবিয়ক আল্লাহর বরাবরি নগরিবা এন্দিলাগুরি এবার ইবাদত নগরিবা জেনলাগুরি আল্লাহর ইবাদত গরাজা এবার হাজেন লাগুরি ফরিয়াদ নগরিবা জেনলাগুরি আল্লাহর হাজে ফরিয়াদ গরাজা এবার তো এন্দিলাগুরি সোয়াল নগরিবা জেনলাগুরি আল্লাহ তো সোয়াল গরাজা এবার তো এন্দিলাগুরি মদত নসাইবা জেনলাগুরি আল্লাহ তো মদত সাজা ইবাল্লাহ নজর নিয়াজ নগরি বাজেন দিলা আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আল্লাহ নজর নিয়াজ গরাজা ইবাল্লাহ দিলা জবান নগরি বাজেন দিলা আল্লাহ সবা গরাজা কুরবানি গরাজা ইবারেন দিলা গুরি মোহাব্বত নগরি বাজেন লাগুরি আল্লাহর মোহাব্বত গরাজা ইবারেন দাগুরি নডরে বাজেন লাগুরি আল্লাহর ডরাবরে بعد خود وانتم تعلمون তোমারা ইয়া সব গুরি জানো দে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার হলো বরাবরি নাই ফয়দা গরম মদে রিজিক দিয়া মদে তদবির গরম মদে মালিকিয়ত মদে তো যেতে বার রুবুবিয়ত মদে হলো শরীক নাই উলুহিয়ত মদে হলো শরীক নগরিবা জানি বার রুবুবিয়ত মদে হলো বরাবরি নাই ইনদিল্লাহ ইবাদত মদে বার হলো বরাবরি নাই ولا تجعلوا لله اندادا وانتم تعلمون تو آیتی بطیو ساب گوری اللہ یان اثبات گورر کفار قریش زین اشیل زین اللہ لیر بغاوتی گجے نبی لیر دشمنی گجے ایتر ربوتر ربوبیت علم اشیل دیا تو زباین دی این خور خود ایتر ربوتر ربوبیت نوشیل خود نبی لیر دارایری ایتر خود مجبور امدو خیدی هم مساحتا ایتر ربوتر ربوبیت علم اشیل ربوبیت ایمان اشیل ایتر ربوبیت مده فاق اشیل زندل الربوبية مده فكا عند الله الشرك مده فكا شيل ترى يعني ألوهية مده والعياذ بالله الله توحيد رتيم براد غرابري خدو مجه توحيد رتيم براد نغري ولا نبر توحيد الربوبية تنو بيده كفار قريش زين الحسي الله سبحانه وتعالى نبي بيجه ربوبية متعلق لاري نو نبي ليره كفار ليره ربوبية المتعلق لاري نو يتر اقرار وجه زين لاوري قرار غراوري تو لڑائی دی کیو دوارا اولوہیت دوارا ایتر اولوہیت مدی شرک بیجے تو ای اولوہیت مدی شرک گرانو باجا ایتر اسلام و داخلو یہ بارے تو ای نبی دی ایتر درمی عمل لڑائی گئی والعیاذ بالله قال ابن كثير رحمه الله ابن كثير كهار الخالق لهذه الاشياء هو المستحق للعباده يبقى دون چیزیں فائدہ وجه ای بول دی عبادت المستحق توي غير الله عبادة المستحق نودي كيا غير الله خالق نوديان الله غير الله رازق نوديان الله غير الله مالك نوديان الله غير الله مدبر نوديان الله بعد هدو أنواع العبادة التي أمر الله بها الله سبحانه وتعالى زي عبادات كل غريب والله ولا ربندو كل عمر جل وتر فلا شرط الإسلام والإيمان والإحسان إسلام والإيمان سن التنين هنا الإسلام والإيمان والإحسان زين حديث جبريل ما ده الشيء يقول ده مكمل دين
تنن چیز لري دين بونه الإسلام والإيمان والإحسان. أنا تفصيلي نقيم إنك إشارة وردك يا حديث جبريل من دلشة جبريل عليه السلام نو بيتوف إلى الإسلام والمتعلق سؤال ديجي بعد إيمان والمتعلق سؤال ديجي بعد إحسان والمتعلق سؤال ديجي. تو آخر الرسول صلى الله عليه وسلم صحابة كرام الهدي فإنه جبريل أتاكم يعلمكم دينكم. هدي جبريل هدي إبا توارا حساس شده توارا دينر تعليم لنا كيو تعليم دينر تعليم. تو حديث مده تين قسمه ذكر ورقي الإسلام والإيمان والإحسان. بعد خد شيخ منه الدعاء والخوف والرجاء والتوكل والرغبة والرهبة والخشوع والخشية والإنابة والاستعانة والاستعاذة والاستغاثة والذبح والنذر وغير ذلك من أنواع العبادة التي أمر الله بها كلها لله تعالى. أولا يعطيك سؤالي الدين محمد بن عبد الوهاب رحمه الله تعالى عبادات تربطر إينو ركلا تخصيص قولي ذكر وجه دعاء خوف رجاء توكل رغبة رغبة خشية الإنابة الاستعادة كيا أكثر مسلمان شندور فنو كلمة وجه مسلمان زين نكي شرك مد مبتلا ويوي توحيد الحقيقة نظن الدعاء شريعة كما حق نظن الدعاء زترا مسلمان كلمة وجه مسلمان زترا نکی خبر فزمده ولی فزمده مبتلا یگوی ایترا اکثر شریک اومده مبتلا ده عبادت این اومده عبادت این اومده شریک وجده ولی لون برمده دعا معنی ماگا سوال کرا ترى غير الله تن لوري سوال بره زين لوري الله تبارك وتعالى نعوذ بالله دعاء ما دي شريك غري بلايه خوف ما دي غير الله عند لوري دارا زين دي لوري الله دارا بره مثلا در خبر ما دولی إبران دل الدارا داتي كي بين دل لوكسان غريبو خبر تو تاير تصرف غريبو نعوذ بالله زين دل الله دارا بره ترى خوف خدي بقى عبادت إبام ما دي شريك غري نعوذ بالله الله ده فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنين عند الرجاء أشاء إتر غير الله تو والعياذ بالله خاص ورزين ولي وله إتر تو عند العشاء ورده زين دل الله تو عشاء ورده عند التوكل إتر عند التوكل ورده عند الله تو خلاص قلت بيان إن شاء الله تفصيلي أبين بيقولون الأدلة القرآن تو يهين أنواع العبادة زين مده كلمة حجة مسلمان شرك مده مبتلا يره كلمة تنيلي يقول مشرك يقول والعياذ بالله تو يهون مزید خبر آگے عباد دلون بر کلیب توحید زباسي زي توحید الله بولي الله سبحانه وتعالى تمام جهان رفو دا گجي انسان رفو دا گجي جنة رفو دا گجي التوحيد ايش زبار كنقول تحقيق ورزا زبار بطر تحقيق التوحيد سي إبا الله قيامة المرمى حسابنا عذابنا بغير حساب بغير عذاب حساب سرا عذاب سرا جنة الزبدي بها سبحان الله زبار بطرة توحيد صدرا توحيد التحقيق كان صا توحيد رجع أصل التوحيد بله أصل لا إله إلا الله أصل إنسان تصاب غير برات جبود زودي شريك أكبر ماده مبتلا يدله خلا شريك أكبر ماده مبتلا وله بندا إبار بطرة زبا أصل التوحيد سه إبا ختم جاكوي تو كانوا جاكوي إبا إسلام الدائرة تنيلي كفر الدائرة ماده فاصل نعوذ بالله تو إسبه توحيد رزبا أصل سه إبا زودي ختم جدله تو إسلام تنيلي أرجواسي ده توحيد الأصل باقي تكه مغد توحيد الكمالية خمي جاكوي توحيد الأصل باقي تكه توحيد الكمالية خمي جاكوي تو توحيد الكمال التوحيد خمي بده حقاً جست فولا شو تشريك أصغر زبا شريك أصغر ما ده مبتلى والعياذ بالله وزبا ديبا إبر إيمي بالتوحيد ناقص تو توار بودر زيتو شريك أصغر هذا وإتو خمي هم يابي والعياذ بالله مغار أصل التوحيد باقي تابو زيتو فجتون تون شريك أكبر ما ده مبتلى شريك أكبر إن شاء الله كي يقول لي خل خم يقول لي شريك أكبر ما ده مبتلى إن شاء الله تفصيل أبو دليل السادة شريك أصغر بودر مثلا غير الله لرسول قرأ آي كابر غلاب دوري سون غوري دي إتي شريك أصغر ما ده مبتلى إيه إتى التوحيد ناقص وجيوي
ite mukammal kafir no islamu daira tu mukammal neli no jago islamu daira mada sikia aslut tauhid baki asidan Allah endila gola made tabit lotkaidon ibar tauhid homigo kamal tauhid no takibar butere naqis tauhid jago iba endila hode engul hode saatu engul kusatu engul bagitu engul nastiu عندي لهودن أسعار البطن عقائد يعني الدورة كانوا جاكو تو التوحيد الكمال زباسي بخمي جابوغوي مغير أصل التوحيد بكتابه إن أنا الإشارات بردي تو أصل التوحيد بكتابه كمال خمي جابو دي البطن كمال التوحيد خمي جابو دي توحيد مدى دكورو دي توحيد مدى قدح دي البطن بدات غرا إسلام مدى خرافات العقيدة ركا والعياذ بالله عند الذين دول كبائر الذنوب أسي مثلا سوري غرا زنا غرا ما بقول نبرمني غرا ميسات خان زين كبائر الذنوب بلو عند الذين علامات النفاق أسي والعياذ بالله إنه بدأ مطلعي توار كمال التوحيد لم يجيبوي تو تمال التوحيد فرقيلو جوي تو الله ما مشيت التولو زي جوي الله سأل توار عذاب قريبو الله سأل توار ماب قريبو تبا حسابي والله حسابه سي عذابه سي إن شاء الله إن شاء الله عذبه وإن شاء غفر له تو حساب تو باسيوري عذاب تو باسيوري داريك جنة زبير بدو خمنا زبا مكمل توحيد التحقيق تشيل يعني شريك أكبر تو بس ده بس يبقى شريك أصغر تو دورشيل بدات تو دورشيل خرافات تو دورشيل كبائر الذنوب تو دورشيل كبائر الذنوب هذه مبتلا وليو مغرب فورا توبة غريرة ويا كت كبائر الذنوب نغير فانو جاي التائب من الذنب كما لا ذنب له هنوكا مالوش كبيرة غنا مبتلا بتوبة ولا سچا توبة دل بوتست ندامة السته ويا كي بكبائر الذنوب نغير تو زمان شو الله دربار مدي تمام غنا تو مفساير جابو كبائر الذنوب تو بدات خرافات تو شرك أصغر تو شرك أكبر تو ما نجيب محقق التوحيد يبقى يدخل الجنة بغير حساب ولا عذاب سبحان الله تو زمان شو زين که هایی شرک اکبر تو نزن نفسر باسه وجه بدات تو باسه وجه خرافات تو باسه وجه تمام كبائر الذنوب تو باسه وجه مالوش يبقى موحد مطيع يبقى موحد مطيع يبقى اقتاطي بربطر توحيد سي الله يبقى الله فرما بدل خط الله بعض علماء لكن بيشون دي جخط اخر خده موحد عاصي يبقى نافرمان موحد سي يبقى موحد ماني يبقى توحيد فكا مغرب گناه ماده مبتلا يبقى بودر كبائر الذنوب سي داره يبقى شراب خا يبقى داره يبقى بودر زنا سي سوريا سي مثال المهم مانوش يبقى موحد شريك التفاق مغر كبائر الذنوب تو باسي نفره يبقى اوباتوار بالا يبقى كبائر الذنوب تو بشه مغر شريك گناه تو باسي نفره يعني كان كبائر الذنوب مثلا داره يبقى سوري نغره زنا نغره لواط نغره مساطا نها يعني مطيع يبقى ديني راتب عبادت غرام ماده مصروف دون هرری که یهودی دون رو به سو حساب فوش سب مگه شریک گونه ماده مبتلا اوبا ایبا طور بهتر اوبا همنا ایبا سوری گره زنا گره مگه شریک نگره بدات نگره ایبا طور بالا هذا الموحد العاصي خير من المشرك المطيع تراني كي والعياذ بالله الله يرى الشريك غري شريك أكبر زيان الدرا معلوش إسلام وتساب غري خالص جاوي زيان الدرا أصل التوحيد زباسي بساب غري ختم جاوي كافر الدائرة ماذا فوسغوي توي إن خلهم تشيس الدرا زين كي مثلا الاستعانة مدد سا زين دل الله تو مدد سا ورين دل بند تو مدد سا زي مدد الله يبادو قلنا درجة مريدون قولي إبن حسيبة مدد صار يا عبد القادر جيلاني مدد فلانا مدد أركا باسو أركا ياغرا أركا مزبان غرا عند الله ميت تو أو هنا مريد ولي تو مدد صا هذا الشرك تبدو على إنسان صاب وري خارج جاوي عند الله غير الله نظر غرا عند الله غير الله زبا غرا غير الله تنقول سؤال غرض نقول الله تو سؤال غرض
তো আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা জিবার রহমত ওয়াসিআত কুল্লা শাই, রাহমাতুহু ওয়াসিআত কুল্লা, আল্লাহর রহমত নফসের নিলানের জায়গা নেই। আল্লাহর রহমত বেশি বড়, আল্লাহর রহমতের ইমতিহা নাই। এত বড় রহমত ওয়ালা এইবা এ আল্লাহ জিবার রহমত ওয়াসিআত কুল্লা শাই, বেশি বড় রহমত ওয়ালা ইবাই খদে জিবাই আল্লাহ ইরে এক জাররা শিরিক করবে, আরে শিরিক আকবর কথা দে জিবা আল্লাহ ইরে শিরিক আকবর করিব, ইবাল্লাহ বলি আই জান্নাত হারাম করি বলা, ইন্নাহু মান ইউশরিক বিল্লাহ ফাকাদ হারামাল্লাহু আলাইহিল জান্নাহ, ইতার ঠিকানা বলি ওয়া মাওয়াহুন নার জাহান্নাম। এ জালিমিন আল্লাহ বলি আরে কিয়ামতের দিন মদদগার নতাইব, সহযোগীগার নতাইব, ইতার আল্লাহ নিকে মাতিয়া নতাইব। ওয়া মা লিয-যালিমিন মিন আনসার ইন্নাল্লাহা লা ইয়াগফিরু আন ইউশরাকা বিহি, বেশক আল্লাহ শিরক গুনাহ দিব মাফ নকরিব। শিরক গুনার নিচে যে গুনাহ আছে আল্লাহ সালিম মাফ করিব। ওয়া ইয়াগফিরু মা দুনা যালিকা লিমান ইয়াশা। আল্লাহ রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম এর খেতাব করে ওয়া লাকাদ উহিয়া ইলাইক, তোমার হাসে ওয়াহির মাধ্যমে একতা গান খোয়াজার ইয়ার আগে যে দুন আম্বিয়া কুল গুজরি তারা রমজান একতা ইয়ান খোয়া গিয়ে ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت, هذا বেশক তুমি যদি আল্লাহ শিরিক গুজিয়ে দিলে, শিরিকের মুরাদ কি? বড় শিরিক যেবা আছে আশিরকুল জালি, আশিরকুল কবির, আশিরকুল আকবর। তাই لئن أشركت هذا لا يحبطن عملك, খুদ বহুত তোমার আমল বরবাদি যাবে, তোমার আমল সব বরবাদি যাবে الدنيا ولا تكونن من الخاسرين, هذا বেশক তুমি খাসিরিন যেবার না কামিয়াবি জামাত, জাহান্নামী জামাত এবার ভিতরে সমারো যাবে। কই বালিল্লাহ ফাসবির বালিল্লাহ ফাবুদ ওয়া কুম মিনাশ শাকিরিন, সিরিফ আল্লাহ কি জাতের ইবাদত করো। এই নবীর খদ্দে সুবহানাল্লাহ, আলাইকুম নবী শিরিক করতে মাসুম না, মুমকিন নবী শিরিক মানে মুবতালা হইদিন। তো নবীর আল্লাহ দক দে দক নবী ন নবী আল্লাহ আরা তোমারা দিয়ে দে দক, ইয়ানি নবীর দাজুদ আল্লাহ মাফ ন করে দলে নবী জিব আল্লাহ খলিল। আল্লাহ যদি নবী শিরিক গুজি দিলেন নবীরে মাফ ন করিব, তো আরা তোমার মেম্বার আউলা মাফ ন করিব। আল্লাহ আল্লাহর খলিল, আল্লাহর হাবিব, আল্লাহর সচ্চা বান্দা, ইবারত নেন আল্লাহ মাফ ন করিব যদি শিরিক গুজি দিলে। তো শিরিক আকবর জিব আসিবা ينقض أصل الإيمان, أصل الإسلام, أصل التوحيد, أصل لا إله إلا الله. তাই আরা অনারা তো বিগুণ তো বেশি খফ তাহবরি বুক খাজবিলের দৌর মাঝে অনারা দেখো বেশি মানুষ শিরিক আকবর মাঝে মুক্তালা। সোশ্যাল মিডিয়ায় দিনের রাতে মানুষের শিরিক আকবর মাঝে দাউদ্দের, শিরিক আকবর তরফ দাউদ্দের কেঙ্গুরি কেঙ্গুরি অনারা দেখো তোলা বাইয়ান তৌহিদের হেফাজত করিবা। তৌহিদ বরবাদ হয়ে গিয়ে গই, খালাস তোমার রাসমাল খতম গিয়ে গই। ইব্রাহিম আলাইহিস সালাম জীবনে কে আবুল আম্বিয়া, মুওয়াহিদিন কলের ইমাম, মুওয়াহিদিন কলের ইমাম ইব্রাহিম আলাইহিস সালাম জীবন দিন কি দিনুল হানিফিয়া, মুকম্মল তৌহিদের তরফ মাইল দে ইমাম এ নবী এ রাসূল ইব্রাহিম আলাইহিস সালাম আম্বিয়া কলের বাপ। ইবাই শিরিকর খন্দিলা ডরাতে কই পারে আল্লাহ তো মাগিত দে রব্বি জুবনি ওয়া বানিয়া আন না'বুদাল আসনাম, আল্লাহ আরে আর যে দুন জুরিয়া ফুজিয়াম বিগুনের শিরিক তো কাবাসা, শিরিক তো কা দূর রেখো, গায়রুল্লাহ ফুজাতু মা গায়রুল্লাহ, গায়রুল্লাহ তো ফরিয়াদ করা, গায়রুল্লাহ তো সুয়াল করা, ইন তো কার বেশি দূর রেখে আল্লাহ রব্বি জুবনি ওয়া বানিয়া আন না'বুদাল আসনাম, আসনাম তো দূর রেখে। তো ইব্রাহিম আলাইহিস সালাম সো ইবা মানা মুওয়াহিদ নয় যেনি কই আইম, ইয়ানি তামাম মুওয়াহিদিন কলর ইমাম। ইবে শিরিকর খন্দাগুলো ডরাইছ। তো এখন আরা তো আরারে শিরিকর হতা হলি তে আরারে কি আবু জাহেল লাবুলটা যিনি প্রতিদিন শিরিক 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 কি হারারে তৌহিদের হতা হতো হুদু মসজিদ তৌহিদের হতা পছন্দ লাগে, শিরিকের হতা পছন্দ লাগে। তো ইব্রাহিম আলাইহিস সালাম এত বড় নবী হইরে, এত বড় মুওয়াহিদ হইরে, ইমামুল হানিফিয়া, ইয়ার বাদে শিরিকর খন্দাগুলো ডরাইয়ে। তো তলা বাইয়েন আমার ডরা করিব কি আল্লাহ দে জিবাই শিরিকর ন ডরা
ما خايد شريك مد مبتلى إن أرهطا علماء كل خطأ هذا من أمينة هذا زبية شريك النورا هذا يبقى شريك مبتلى بك الرسول صلى الله عليه وسلم خطأ ينصب غير هذا عارو متربط الشريك هذا بندلا غير بو جندلا مسال الدنوبي عارو متربط الشريك إن لو غولي بو ده يبقى إحساس الدنوبي خبر الدنوبي أقوى خالا فيارا خالا رتم مدي خالا فطر الرسول هوني كيف يرى بردكنه في يرى عواسونه نا فيارا دكون نا فيارا عواسونه عند الله يطرخ في أخفى يطرخ في يري عارو متربط الشريك قولي والعياذ بالله حتى حديث مدى هذا عارو أموت هذا قيامة قائم نوبو عارو متربط البشا بشي جماعات شريك مدى مبتلا نازهتون فتيتون عارو متربط دور جماعات قابل في من أمتي يتون وجدتون شريك مدى مبتلا نو قيامة قائم نوبو نعوذ بالله توي الإمام محمد بن عبد الوهاب والرب هو المعبود وجود مدى خونك عبادة المستحق نوديك يلا وجود مدى الله على والرب نجت الله توي خبر مدى جوان الرسول قريبه من ربك يبقى توحيد المتعلق يبقى التوحيد المتعلق يعني توار معبود خلنا شلتني خرا عبادة قجيا تزيبا نعوذ بالله الله الشريك قجي يبقى يمن ربك جواب دين خريبو من نبيكم ما تجيبيت الله الدين ما دي بداتي قجي خرافاتي قجي يتم من نبيك جواب دين يعني جيبين نبير اتباع نبير فير اتباع قجي نبير بعدير فلا نرفي سيئي نبير طاعت نبير دسانة طاعت قجي يتم من نبيك جواب دين خريبو দিবা ইসলামরে নসলি অন্য চিসর রসুললে ইতে মা দিনুকার জবাব দিনা হারিব তুই কি কইব হা লা আদিরি হা লা আদিরি আই নজানি হা লা আদিরি দুই জবাব দিব না খুশি করিব জবাব নইব হা ইতে সওয়াল নইব জবাব দিনা হারিব তো এবারে ফিরিস্তে হবে লা দারাইতা ওয়ালা তালাইত তুই নজানস একান ফরসনে এই মুতালা নগরসনে علم حاصل نفرسنا طار حاسك الله كتاب أشيلني تو كتاب نفرس كيا لا دريت ولا تليت جواب كانوا دار يقولوا مطربي خبودي سمعت الناس يقولون شبكت خذ والله ما نشخيل أيو ما نشرفات ودي أيو خي مغر توحيد ودي بكيش ساوي نبري دو جن نماز وجي عين دي تعرف بيسي نماز وجي دو جن لا إله إلا الله كلمة وجي عين بيسي كلمة وجي كلمة ماني كي كلمة حقيقة كي أكيد سنو داني ها لا أدري سمعت الناس يقولون شيء فقلت توي فرشتة دين وايكي وريبو هذا حاطراتي باري ماري بيتري بمطرقة من حديد لا حول ولا قوة توي إتين دي لو رجوع دك ماري بودي سيل بودي يحاطرات باري بتو هذا وجود ما دي زيدون مخلوقات سبيكون فنيبو إنسان دي جنة بعدي طلبيا التوحيد توحيد هرايو خلاص بيقول هرب عليه خلاص باقي نتواتو طيب أنواع العبادة زي ذكر وجه شيخ اللي بوتره عبادة اللمبر الكليب شيخ كيقول ومنه الدعاء دعاء ماني زيني كهوي ماغون سؤال قران طلب قران شيخ قال أن المساجد لله فلا تدعو مع الله أحدا بشك مساجد نسير الله رفاتي خونو كير داكنو ديبا الله رفاتي خونو كير نباتي با او غوث اعظم و عبد القادر الجيلاني او بدوي ان خيري ترتو ان دي لاغوري سوال لاغوري با زين دي لاغوري الله تو سوال غرازا نعوذ بالله ثم نعوذ بالله وان المساجد مساجد المرديان بره مساجد معنی جزا کمد سجده غرازا دین رحم مساجد بوله مسجد مسجد خازده جگهی نو مد سجده غرازا دین الله تو مساجد دوسرا معنی ایده تو যে چیزلری سجده کرو مثلا کوال الدنيان عند اللاتين دنيان قدمين عرضينوا تزين لو يرتو السجدة قرأ ينوري مساجد خواز أعضاء السجود يعني مقصد يده وأن المساجد لله ماني مراد يده غير الله رسجدة نقريبا
সজদা সিরিফ আল্লাহ আল্লাহ ফারিদে সর সিরিফ আল্লাহ ঝুঁকাইবা দে আল্লাহর আল্লাহ হনিকের সর ঝুঁকাইবা কোয়ালিয়ান সিরিফ আল্লাহ আল্লাহ বুঝিয়ে জবিনত বাজাইবা দে হনিকের কোয়ালিয়ান বাজাইনা পারিবা فلا تدعو مع الله احدا بعد هذا فمن صرف منها شيئا لغير الله যে عبادات كل مثال দিয়ে শেখে ان تو خونو عبادت غير الله صرف گجی دوله غیر الله حاصل توجهی دوله تو مشرک اکبر مشرکون کافر تو کہنے کہ مشرک ہو گیا کافر ہو گیا والعیاذ باللہ اسلام الدائرہ تو نہیں لگی ہو گئی تو شیخ ذکر جل بطور فلا شد الدعاء دهان اکثر মানুষ শিরক অন্ধ মুবতালা শিরক দোয়া মাদে মাগাম মাদে والعياذ بالله والدليل قوله تعالى الشيخ هذا دليل دي ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون ترى الله رحمتي انه معبودات كلتو سؤال وجه انه معبودات كل هذا فريات وجه زيد سترتني كي فريات وجه دي شرك وجه الخلود دليل بغير دليل بغير حجة بغير برهان زترى والعياذ بالله عند الله شرك غري بلايه الله رفعتي ند اني بلايه الله تو ما غور دين دلله انه كيتو مجي هدي الله دي تر الحساب الله ري تر الله دور حساب اسي الله دي قيامت الدين يترخونو سوره ما كاميه وين وري كافر لين الله ري كامياب نو الله يتر كافر وي زترى الله لو شريك غري والعياذ بالله بعد هذا وفي الحديث هذا حديث مدش الدعاء مخ العبادة هذا الدعاء دي بقى عبادة المغص ما هو الحديث وصينا الدعاء مخ العبادة لفظ إبا لغيرز بحديثك حديث بالصلاة كمزور مغار صيدك الدعاء هو العبادة أرجاز بحديثك صي حديث الدعاء هو العبادة دعاء هدي بخد عبادة تسمى الدعاء عبادة وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي الى عبادتي غي تو الله دعاء عبادت بالغي الله دعاء تو ماغو تو سوال کرو حس دعا کرو اتوار دعا قبول کریم بشک زترانی کی استكبار غري عر عبادتو يعني دعاء ماغتو هدي ترى جهنم مده زلل يره در زلل غري جهنم ديو ميتره در زلل غري جهنم دي مريد تو جسبه ترى غير الله تم ماغه امارو شبه جهنمي يبقى مشرك يبقى الله جنة حرام بعدين خد ودليل الخوف قوله تعالى خوف شرك الخوف بعض العلماء برش يا هويه شرك السر بلا غير الله عند لور داران زند لور الله داره بعض زمان ماده اسده خانو ولیر خبر دیله خود اساس سمت نامت بودی خودی لا خودی اومد خود من لور ماتیله خود ولیه خانه کل لکسان گوری بو ای ولی بی خانه کن گوری فرق و نعوذ بالله یعنی خبر اومد ولی اسی باره این دل دارد ده زندیل الله داره بر تو این دل داره ایمانه تو مشرک ہوگی و اسلام تو خارج ہوگی اسلام تو خارج ہوگی انت مشرک ولا یاد بالله تو ایسا خوف زی باسی به عبادت الله را داره ایبا کی ایبا عبادت تو زخونو کیه اوگوا غیر الله را اندیاوری داره یه زنده الله داره بره تیبا کی گوجه ده عبادتی بامده الله لو شریک گوجه مارش با کابروگی الله ده فلا تخافوهم وخافوني إن كنتم مؤمنين خبرت إترارن لوري نورريز من لوري الله را داره بره الله ده یک ذات را داره تو مرا زودی سچا مومن یدوله تو این خوف رو بوتره تو خوف طبیعی بله نورمال خوف صراحة انسان داره انسان باکر داره اون رو داره اندلا حالا دشمن رو داره دعایت رو داره ایبا خوف طبیعی ایبا گوه نورمال خوف ایبا لویر مانش مشرک نو زين موسى عليه السلام الله النبي برمت الله ده فأصبح بالمدينة خائفا هذا موسى عليه السلام زاد ما نشوف قلت ساده ماري ولی برات مده مريجي گوي هذا موي بهادي هم مدينة مده يعني شهر مده حال دار حالت مده سه هذا موسى دار حالت مده تو موسى عليه السلام داري فرعون ري
دشمنوري طيب ده خوف طبيعي نورمال خوف يبقى الدار مالك مشرك نو يبقى عادي خوف ده بجو ها اندي لاور داران غير الله زندور الله دارا گموري يدو ما يتر دارا ما يتر ماشي دارا نيجي هدو ما يتلوك سانغوري بندي لازو هني كاتي كات كجير مالش بيسنا متخارج يجي ولا ياد بالله طيب بعد خد ودليل الرجاء قوله تعالى رجاء من أشغره تجن دي أقول الله تو أشغره من دلازده هنو ولي تو أشغره دل هنو نبي تو أشغره دل عيد بالله ما نجيبه كافر جابوي إسلام الدائرتين اللي جابوي الله دي فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا زبيه الله يرم مقابله يبدي الله أشغره بلا أشا هذه بتزورول عمل صالح كرا غريبو الله رحمة شريك نغرا غريبو تو الرجاء زباسه يبقى كان يبقى عبادات الله تو أشغرتين دي لازم نعوذ بالله خنوكم يتو أشغل جد لزين دي لزيان الله تو أشغرزا خنو نبي توزي هندي كان أشغل جد لزيان الله تو أشغرزا ما نشبه والعياذ بالله مشرك ويهوي يار بعد هذا ودليل التوكل قوله تعالى توكل غرا توكل من الديل اعتماد ديلر اعتماد يصرف الله روي فردي ديل يروح هناك جزر اعتماد وجدت كافر وجبه مشرك وجبه التوكل على الله الله كافي الله بلير كافي هناك منفعة نفع خاصة فردي بالله هناك لوكسان ودار فردي بالله يا نمد الله اعتماد غرا الله دو على الله وتوكلوا إن كنتم مؤمنين توارا الله رو توكل ورا ضرور زودي توارا سچا مؤمن يدولي إن كنتم مؤمنين تو الله رو توكل ورا يبقى عبادت تين دل زود خوني خونو غير الله توكل وجود له خونو نبي رو خونو ولي رو خونو ميتر رو ماني شي به كافر والعياذ بالله تو اي سفه توكل خو کسی ما سے توكل صرف الله رو بردي جبر توكل السر بله يعني هنو ميتر توكل وجو هنا كان بالاي هنا كان منفعة فايبر عشرة أو هنا كان لوكسان دوربر عند لازم هنو كان ميتر توكل وجو وشريك أكبر إسلام تكون خارج ولا يد بالله عند توكل البطر درو توكل ماني أقوى من شر اعتماد غير خندلا أي غوري فريد دك هم أرحم أكيد يقولنا فلانا توي أرحم كانك غوري ده ترى اعتماد بالله ما مثلا أتو زربا غهور ديا ور أيو مدى زينة فري رهود أو باي إكايو هذا كم مدى توارا وكل بانا ديلم ده زيرا زربا رجالين نكام يقرأ ديوبانا أي توارا اعتماد بالله ديا إبا ولد اعتماد عند دل خمسياني بيه غوري فري فولجيان توار خم تو غوري فري دين لكام أرجو من شر قاسة دي غوري فري بدين لما شره يان اعتماد بالله إبا عادي إبا توكيل بالله يبري أتو جينا جن النبي كريم صلى الله عليه وسلم عند لا شوط صحابة كرامة عند لا وكالة ديل نبي الخام هذا يترى قصة ديل عطر وتتجرب عطر وتتجزع عطر مثلا معاذ بن جبل رضي الله تعالى عنه يوم ما لفليه إبا حزقت جدا نبي زعم عليه كده نبي بارع اعتماد غري بارع جبري اعتماد غرا عند لا هم تيسافه تتوكل بطر بولدي لك يا سه أقسام سه إذا قسم صرف الله ويفر الله توكل يعني ما شريكين فري التوكل ما دود الأسباب أساسية أسباب تديلر زباس ديلر اعتماد صرف الله روي فرد أسباب رنان نودي كي مثلا تدوان ديو تجارة غرات تجارة تدي بس سبب اعتبارته كي غري بده دوان اعتماد غري بده سبب اعتباري إنه ديكي دواني إنه لا خلاص هاي بربادو جيمبو دوان عندي لازم يبقى ديلي تعلق أسي بس دوان رو اعتماد وجوده لي خانو إنسان روري خانو كذات روري غير الله يعني والعياذ بالله شرك ربطه بعد هذا ودليل الرغبة عند الرهبة خشوع قوله تعالى إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين ولا تخشوهم واخشوني طيب خلاصة بيان زين عبادات ذكر وجه الشيخ محمد بن عبد الوهاب رحمه الله بيقول سيرف الله يبارك انت خالق عبادات غير الله توجيه وجده
أو غير الله صرف جدوله মানুষ বা ইসলাম দায়রাত নিলি শিরিকত দায়রা মধ্যে গরি বগই তো অনারে সব গরি রিয়ান বোঝা গিয়ে শিরিক দিবা কি জিনিস তো এখন আর موضوع سؤال ده من ربك المتعلق طيب من ربك يعني من معبودك جيبي الشريك إنه ماذا مبتلى إن دي لأن الشريك ما تجيبه مبتلى يبقى خبر ماذا من ربك الجواب دينا غريبه نعم بعد هذا ودليل الاستعانة قوله تعالى الاستعانة من مضطصان الله دي إياك نعبد وإياك نستعين هذه الله صرف توارا بعد بريم دي يا الله صرف توانتو مضطصين دي تو سي مضطصا يبقى صرف الله تو مضطو خو قسم سبيان قسم صرف زي الله تو سازا زي مضطصا مد ذل دي يا فازا يبقى صرف الله جيان الله يبادو غوري دينا غريب هوني كي يعني إذا خلوا ما يتوتو سيدوله أنت أشركت مع الله إذا استعنت فاستعن بالله حديث ما دجته مضصات صرف الله تسع ثم تربط له مثلا خلقه ما جته مضصيو إنسان مخلوق تزياني به فرعوري دي باريبو الله سبحانه وتعالى إبارة شكتيان ديه قدرتيان ديه يعني جائز زين الله وتعاونوا على البر توارى الزن أرزن المضاد جرا توي وبطل متصوري بس ديبي توارى چیزی اندی برا دارا توانت زغزه برر هذا رقم مضاد جرانا كان هذا توار غاري لا فلان زغز برای دو آره دوشا در گوٹی اندو آره چیزی بکا تولی دو آره چیزی انکل لامای دو این مضاد صحیح دیا توی زهانو کا انسان جیبی توارى مضاد دیواره مدد دیواری با الله برد در قوة دیه قدرت دیه اما تصاین جایز البوتری اما زیان الله بعد خونی که گوری نهاری بو دارتان تو بیارمایی تو زیارم هاتو دار کشا بادو آر بیارم که گنگوری دو نعوذ بالله انت لازم متصایی دوله هذا شرك أكبر تون شرك أكبر وري دين تنيلي گوي আর কিসিমের মদত আছে রে এবার শিরিক আকবর নইলিও শিরিক তো করিব বাজুল মধ্যে শিরিক আসগর কেন ধরো গো ইনসান মখলুক তোর মন তো আছে জিন্দা তোর কথা শুনে তুমি খবর দিবে মদত দুই নারী বাতে শক্তি নেই ধরো এইবার তুই টিয়া বসা নেই গরিব তোমার তোর গরিব তুই বারো হদে হদে আর একটা মদত গাছি না আর 10,000 টাকা আছে না তুমি কয়বার হইতে মদত করি না ভারি মগরি দি জিন্দা বুনের মগরি বারবুতেরে তোর মদত করিবা দেনে তুই বা তুই তুই দিস্তে আনা গুজি দলে আর মদত সেই দলে বাজুল মহদিয়া শিরিক আসবার শিরিক আকবর নবী দেখে তুই জিন্দা গো হাদির বা তুই মদত সেই দেন বাজুল মই তো চাইলে তুই ইসলামতে নিয়ে যাবে বলে ইয়াদ বিল্লাহ ধরো গো বুড়া মানুষ 60 বছর 70 বছরে এই বেয়া যে কেন রুজুর হাড়ি না পারে এবার তুই লাড়ি দ্বারা হয়ে ঘুমাতে ভোগ দ্বারা হয়ে এবার দ্বারা কে সর বরুয়াকে তুলি দিয়েছি গরম বাদে আম্বুবাকে তুলি দিয়েছি না তুই দিলে কোন ইনশাল তুমি মতো চাই জিবে তোর না ভারি মগরি হাইয়ুন হাদিরুন ولكن غير قادر يبقى زنده حاضر ولكن غير قادر تو مغا يا شريك اصغر والعياذ بالله من اللغو لا شك يرقى دي شيخ ودليل الاستعاذة قوله تعالى قل أعوذ برب الفلق فنصن وقل ده مضطسا وقل ده فنا الله رولي يرخونه برد فنصن قل أعوذ برب الفلق قل أعوذ برب الناس ملك الناس إله الناس توي عند الله غير الله فنصن هذا الشرك يعني شرك أكبر আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা বাদ খনি কত ফানা চাই না বলে যদি ভাই যদি তোমারে ফানা দিন ওভার দলি কেন मतलब মইয়িত তু এখন গা জিন্দা জীবনী কি তোমার মন তো নাই গায়েব আর দেশম বাদে এর মধ্যে আর কি ফানা দে ইবা মানুষ ওয়াল ইয়াদু বিল্লাহ শিরকুল মুবতালা হয়ে জানু আল্লাহু কানা রিজাল মিনাল ইনস ইয়াউদুনা বিরিজাল মিনাল জিন জাহিলে জমানার মধ্যে ইনসানে জিন তো ফানা সে জীবনে কি জিনি বা তো গায়েব মানুষ বা মুশরিক গিয়ে হই আম্মা ইনসান জীবে তোমার ফানা দিবারের দরার কা বাসো
أركا جا فانا تو أركا تورغور مات زاكاتي إندي لفانا سيء جيب فانا دي برين جائز يام جائز نعم. تو يا الدروم مدى بصغرير أيدي إن شاء الله درس مدى أنه زين مواضيع سئين إن شاء الله كمل غرزبو شرح ثلاثة الأصول بطالك الله سبحانه وتعالى فوني دين العمل قريب والله بالتوفيق دك. وآخر دعوانا الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه. والسلام عليكم ورحمة الله وبركاته.